غريب آباد جون ناريون. ماٺ ڪري ويھ. ادا ڪا ظفر هي تان ڪونه اٿم. تان اٿم پنهنجي جهڳي جي. جي مان اڄ ڪونه ويس نه ته اها ڏائڻ دستاويز ئي ٺاهرائي ڇڏيندي. قبضو ته محڪم رکان، ٻيون ڳالهيون پيون ٿينديون. هل عذرا، ٿيلهو کڻ. هلو هلي. صبائب! صبائب! ڇا ڪيو اٿم؟ شادي ته ڪئي اٿم. پر شبانه سان؟ ڇو، مان ماڻهو ناهيان ڇا؟ ڇا مان تنهنجي ماء نٿي ٿي سگهان؟ پر سمجهه ۾ نٿو اچي ته هي سڀ ڇا ٿو ٿئي؟ ڏس، سڀائي پاڻ ئي گهر هلي آئي آهي نه. هي جيڪو ڪجهه به ڪيو آ، تو لاء ئي ته ڪيو اٿم. توکي ڪهڙو لاچارو، ڪهڙو لاچارو توکي جو تون وڃي انهن سان ملي آئين. عذرا، عذرا تون به خوش آهين، تون به خوش آهين ته امي ڀلي تڙيل هجي، ڪوئي ناهي منهنجو. هيڏي وڏي ياري، مرڻ مارڻ لاء تيار، هڪ منٽ به جدائي نه. توکي ته خبر آ نه شريف ڪنهن سان ڦٽائيندو ناهي. پوء شهريار سان ڇو ڪاوڙيو؟ ضرور انهي شهريار شريف کي ڪا تڪليف ڏني هوندي. بابا، ڪا خبر ڪونهي. اهو وري ڇا ٿي چئين؟ جنهن جي آهيان، ڪنهن جو پاڻ کي سمجهيو اٿئي؟ نه ابو، نه اما، نه ادو. باقي اها لاڦ ڇا تي ٿي لڳي؟ برابر چاچا، اهي منهنجا ڪونهن، پر هي ٻار ته منهنجو آ نه، هن جو پيء جو آ. وڏي ڪا خوش فهمي اٿئي ظفر بابت. ٽي دفعا تون وئي آهين، هڪڙو دفعو سدوري وئي آ، ان کي به جواب، توکي به جواب. مان به ويس، مون کي به جواب ڏئي ڇڏيئين ۽ وري شادي به ڪري ڇڏيئين. ڇا رهيو اٿس پويان جو تون وڃي وٺي اينديس؟ نه اڙي ابا رنڊڪ ڪهڙي آ. پر ڳالهه کي کٽائڻو ته پٽ به هڪڙو اٿم ڌيء به هڪڙي. هاڻي جي ڌيء ڏيان ٿي توکي ته پٽ ڪاٿئون پرڻايان؟ نه ڏي وٺ جي لاء سڱ آ، نه مان مسڪين وٽ ڪو ٽڪ آ. وڃان ته وڃان ڪاڏي؟ ماسي انهي جي لاء پريشان آهين؟ توبه توبه مان جو ويٺو آهيان. دولت پنهنجي کڻي آيو آهيان، هي ڏس پيتيون ڪيتريون آهن، ڪيترو کوٽائيندينء؟ ابا حاجي، چار ڏينهن تو به پرديس ۾ گذاريا آهن. ضرور سياڻو آن، چئن ماڻهن سان اٿيو ويٺو آن. هاڻي ڳالهه اها آهي ته جي چار ڪوڏيون ڏئين ٿو ته پوء به مان چئن ماڻهن ۾ ڪنڌ کڻي ڳالهائي سگهان ٿي. ته مان چار ڪوڏيون وتيون پٽ پرڻائيندس، پنهنجي گهر ۾ نونهن آڻيندس، ڪجهه ته مان مٿاهون ٿيندو نه ابا. ته پوء ماسي؟ اسان جون به ڪي رسمون رواج آهن، انهي ۾ ڪڙيل آهيون. ڳالهه اها آهي ابا ته ڌاري ماڻهوء سان اسان مٽي ڪيون ڪونه. هونء تون ته سدائين جيئن منهنجي ڀيڻ جو پٽ آن، منهنجو جگر آن، پر ڳالهه اها آهي ابا ته تو وارو پيء ته ٿورو وڇوٽيء سان هو نه، مطلب ڌاريو هو نه ابا. انهيء ڪري ڄڻ ٿورڙو هيئن گائون مائون ٿي ٿيان پئي. ماسي، مان سمجهان ٿو. قيمت قيمت آهي. ٻڌاء، شميء جي ڪيتري قيمت آهي؟ مان اڇتو ٿيو آهيان. ڪجهه ته هوش کان ڪم وٺ. ڀت برادريء ۾ اٿيو ويٺو آهيان جا ائين بس هيڏانهن مٿئون جهاز تئون لٿو آهيان. ائين ڳالهائبو آهي. مان ڪو ڌيء وڪڻان ٿي ته توکي قيمت لڳائي ڏيان جا ڪو تون ڳئون مينهن ٿو مون کان وٺين. حڪم ڪر ماسي، گهڻا پئسا ڏيانء؟ او حاجي صاحب، اسان وٽ ڀينگ پئي ٿي ريهون ڪري، جيترا ڏيندين اوترا گهٽ ٿئي. منهنجو مطلب آ ته پنهنجي ماسي يعني ٿڻ واري سس کي ڀلي ڪجهه ڏوڪڙ ڏي، ٿورا مان کي به ڏي، مڇن کي رنگ ڪيائين پيارڙا، مون کي به ڇڏ. هيڏي، هيڏي، هٿ ڪڍ. نڀاڳا، منهنجي نياڻيء جا پئسا آهن، توکي ڏيان ته تون وڃي ڀنگ گهوٽي پيء. تنهنجي نياڻيء جا نه، اها منهنجي ڀيڻ آ نه. ڀلي وٺ، ڀلي وٺ، ڀلي پار جا ڏوڪڙ اٿئي، پاڻهي پڇتائيندينء هڪڙي ڏينهن اما سدوري ها. هڪ ڳالهه ته ٻڌ. جي ادا. ڪهڙي محبت ڪئي هئي توسان؟ جيڪڏهن شادي ئي ڪرڻي هيس ته توسان ڪري ها. ڇا چوان ادا، مان ته ڪجهه چئي به نٿي سگهان. منهنجو ڪير آ؟ ٻار به ته ان جو ئي آ ۽ تون چوين ٿي ته. ته پوء هن ٻار کي پيء ڏيو نه. توهان جي پيار جي سزا هي ڇو لوڙي؟ ڪيو توهان ۽ لوڙي هو. ادا، ڪو ته هجي نه جيڪو هن کي سمجهائي. منهنجو ته ڪير به ڪونهي. پر جيڪڏهن ظفر توسان هينئر شادي ڪري ته تون هن سان شادي ڪندينء؟ مان ٻڌل آهيان، مان ڪندس هن سان شادي. مار، مون سمجهيو ته عشق رڳو مون ڪيو آ، پر تون ته ڪن ڪپاٽ جوڳياڻي آهين. حد ٿي وئي. تون منهنجو ڪم ڪر، مان تنهنجو ڪم ڪندس پڪ سان. حڪم ڪيو. ڏس شمي، ابو ۽ امان انهن سان ته عذرا بابت ڳالهائين ئي ڪونه ٿا. انهن کي ته ڪو خيال ئي ڪونهي. تو چيو هو نه ته مان ڳالهائيندس عذرا سان. ڳالهائينس ۽ چوينس ته منهنجي جواني به نه وڃائي ۽ پنهنجو وقت به نه وڃائي. مان کيس ٻئي ڪنهن جو ٿيڻ ڪونه ڏيندس. ڀلي منهنجي جان جي بازي ڇو نه لڳي وڃي. مان ڀيڻ آهيان تنهنجي، مان ڇو نه ڳالهائيندس، ڳالهائيندس مان. شمي جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پوء ان ظفر کي هر حال ۾ توسان شادي ڪرڻي پوندي. تو مان ۽ ابي پياري مان ٻنهي مان ڪلياڻ ڪونه ٿيو. ٻئي مون کي ڏٽا ٿا ڏيو. تون ته روز چئين ٿو عذرا تنهنجي آ. اهو ته مان اڄ به چوان ٿو ته عذرا تنهنجي آ. ته پوء بابا دير ڇا جي آ؟ عذرا ته هاڻي پنهنجي گهر آ. ظفر وٽ آ. ان جي مٿان تنهنجا سو ٿورا آهن. ٿورن جي ڳالهه ٿو ڪرين. ظفر اهو جيڪو به ڪاروبار ڪري ٿو اهي سڀ پيسا منهنجا آهن منهنجا. جيڪڏهن مان اڄ به هٿ ڪڍانس نه ته زمين تي ڦهڪو ڪري وڃي ڪري. لکن جو قرضي آ لکن جو ۽ اهو قرض سوچي سمجهي ڏنو اٿمانس تنهنجي ڪري تنهنجي. ڏس رئيس متان ڪو ٻيو مون تي ٿورو ٿڦي وڃي. تون ظفر سان ڳالهاء. ٻيو ڪو؟ غريب آباد جون ناريون. ٿورن جي ڳالهه ٿو ڪرين. ظفر اهو جيڪو به ڪاروبار ڪري ٿو اهي سڀ پيسا منهنجا آهن منهنجا. جيڪڏهن مان اڄ به هٿ ڪڍانس نه ته زمين تي ڦهڪو ڪري وڃي ڪري. لکن جو قرضي آ لکن جو ۽ اهو قرض سوچي سمجهي ڏنو اٿمانس تنهنجي ڪري تنهنجي. ڏس رئيس متان ڪو ٻيو مون تي ٿورو ٿڦي وڃي. تون ظفر سان ڳالهاء. ٻيو ڪو؟ ٻيو وري ڪير پيدا ٿيو آ؟ تون ڇڏ انهن ڳالهين کي بابا. تون ڳالهائينس، تنهنجو ڳالهائڻ ٺهندو، جي نه، نه ته هٿ ڪڍيس، پوء ڏس ته ظفر ڪيئن ٿو اچي پيرن تي ڪري. اڙي مون ويو هيس. ريسا انهي ظفر ڏي ته ٻه ڀيرا ويو آهيانس، پر دڪان بند اٿس، لڀي ئي ڪونه ٿو، ڇا ڪيانس؟ اڄ ڳولي هٿ ڪريس ۽ نياپو ڏيس. چئيس ته مون توکي پيسا عياشين لاء ناهن ڏنا ته تون ٻه ٻه شاديون ڪر. روزگار لاء ڏنا هئم، واپس ڪر. ڪيئن نه هلندينء؟ اٿ، هل، هل، اٿي. مان نه هلندس. ڇتي هٿ ڪڍ. ها ڇتي جهڙي ڇوڪريء کي ٿي مارين. پري ٿي بيهه. انهي مان ڪجهه ورڻو ڪونهي. توکي ته رڳو سورن پيرائڻ جي عادت پئجي وئي آهي. منهنجي دل نٿي مڃي چاچا ته ظفر ائين ٿو ٿي سگهي. مون کي ته لڳي ٿو ته ظفر تي ڪنهن جادو ڪري ڇڏيو آهي. ظفر توسان هينئر شادي ڪري ته تون ان سان شادي ڪندينء؟ مان ٻڌل آهيان، مان ڪندس هن سان شادي. مار، مون سمجهيو ته عشق رڳو مون ڪيو آ، پر تون ته ڪن ڪپاٽ جوڳياڻي آهين. بيوفائن جي ڍنڍ ۾ وڪوڙجي رهي آهيان. اها ڳالهه ڪٿي دنگ ڪندي، خبر ڪانه ٿي پوي. ڇا اهو ڌوڪو هو؟ اهو دلبو هو؟ ايڏو وڏو ڌوڪو؟ مرد بيوفا ذات آ. ڇا ٿي سوچين شمي؟ ڪنهن جي لاء ٿي سوچين؟ چري ٿي پوندينء. هاڻي ڪري ڏيکاريس ته خبر پئيس. اها شبانه هجي يا سڀائي، نڀائڻ واري ته اها ٻٽي نه اٿس. اهڙو ڪم ڪر جو ظفر جون ٻپ وڃن ۽ ڇپ وڃن. لڳيس ته ڪل پويس. پيارو ته ڇڏ، آئون ۽ اسلم به توسان گڏ آهيون. اهو اڳ ۾ ڇو نه ڪيو؟ مون ته گهڻيون ئي دانهون پئي ڪيون، پر پاڙي جي ماڻهن ڪنن ۾ آڱريون ڇو وڌيون؟ هڪ غلطي جي سزا صرف ظفر نه ٿو ڏي، سڄو جهان ٿو ڏي. ڪندس، مان ضرور ڪندس، پنهنجي ڪاڻ نه، پنهنجي ٻار جي ڪاڻ. السلام عليڪم ظفر. ڪو سڏ، ڪو آواز، ڪو در کڙڪائڻ، ائين هليو آهين، ڇا آهي؟ اي ظفر خان، ڪو نئون ته ناهيان، شادي ڪئي اٿئي، مڙئي خير آ، رئيس موڪليو آ. وري ڇا ٿيو؟ رئيس کي پئسن جي ڏاڍي ضرورت آ. چيم ته کوڙ پئسا، جڏهن پئسا ٿيندا نه ته پوء پهريان رئيس کي ڏبا. هاڻي کپن. چيو اٿس ته گهر جون مايون کپائي پئي پئسا ڏي. ڇا چيائين؟